25، هنا 20، 20، هنا 15، 15، 10، 5، 0. هنا أنا مطيكم swing، مرجوحة. هنا أنا مطيكم slide، زحليقة. هنا أنا مطيكم roundabout، هذه ال يعني ما أعرف شو يسموها، ما أعرف، فريرة I think so. bars اللي هي القضبان، هذه اللي تصير كلها حدايد وتتسلقوها. Tunnel اللي هو مثل النفق. Okay، now look here حبايبي، number one، how many children like the slide؟ how many كم عدد، children الأطفال، like يحبون، the slide الزحليقة. وين الزحليقة هنا حبايبي؟ Slide. شلون نعرف كم عدد الطلاب؟ نباوع النهاية هاي ال slide، كم طالب؟ 25. Okay، نكتب هنا، we write 25 here. How many children كم عدد الطلاب، like يحبون، the swing المرجوحة؟ Look here، هاي ال swing، راح نيجي نباوع عليها، ال swing لوين تنتهي؟ 20، 20 طالب. هذه الأرقام أعداد الطلاب. Okay، هنا نكتب، we write 20. Number 3، do they like the roundabout better than the tunnel؟ Do they like هل هم يحبون، roundabout الفريرة، better than أحسن من النفق اللي يلعبون به، هذا اللي يشبه الدودة؟ خلينا نشوف، هل هم يحبون ال roundabout الفريرة better than أحسن من ال tunnel؟ باعوا هذا ال roundabout، ايش قد الطلاب اللي يحبوه؟ Look here، 15. خلينا نشوف ال tunnel، ايش قد يحبون tunnel؟ ولا واحد، ما حد يحب ال tunnel. Okay، so do they like هل هم يحبون، they يعني يقصد على children، do they like هل هم يحبون، the roundabout الفريرة better than the tunnel؟ طبعا أعداد اللي يحبون ال roundabout باعوها 15، إذا أكيد هم يحبوها. من نسأل ب do ماما، من يكون السؤال ب do، الجواب يا إما يكون yes or no. Do they like the roundabout better than the tunnel؟ Yes، they do. Yes، they do. Yes، نكتب ونحط فارزة ونرجع نكتب they وراها do. Yes فارزة، they do. What do they like best؟ What do they like best؟ What ماذا، do they like best؟ شنو هم يحبون أحسن؟ Best أحسن، like يحبون، they هم. هم شو يحبون أحسن شيء؟ شلون نعرف إحنا هم شو يحبون حبايبي؟ نباوع منو يعني هذا اللي مسويه المستطيل وين واصل. إذا ذول أكثر شيء يحبون ال slide. شوفوا، 25 واحد يحبون ال slide. إذا what do they like best؟ شنو أكثر شيء هم يحبوه، الأحسن اللي يحبوه؟ We write slide، نكتب slide here. Okay.